مون لاپرواهي ڪري غلطي ڪئي. مون سوچيو هو ته ربن منهنجو ڪجهه به بگاڙي ڪونه سگهندو. جيڪر مان ربن کي هلڪو نه کڻان ها ته واپسي وقت ربن کي ختم ڪري سگهان پيو ۽ هن وقت مان هتي نه هجان. زهر واري هڪ انجيڪشن ربن کي هڻي سڄي زندگي لاء راڻي جيان ربن کي به اپاهج ڪري سگهان پيو. پر هاڻي سڀ کان پهريان ربن جو ڀروسو حاصل ڪرڻو پوندو. پوء مون کي هتان آزاد ٿيڻو پوندو. ان کان پوء عطا ۽ سڄي ڳوٺ جي سامهون اهو ظاهر ڪرڻو پوندو ته ڪمال خان کان وڌيڪ ڪو به اشراف ۽ سادو ماڻهو ناهي. ان کان پوء ربن کي ٻڌائيندس ته ڪمال خان اهو ڪاريگر آهي جيڪو پنهنجو وير ڪڏهن به ناهي ڇڏيندو، ڪڏهن به نه. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.